کافی دیہاڑیاں سوں اساں سوچی رہے ساں کہ ہن کیڑا گراں رہی رہیا ہے۔ تاں اساں سوچیا دماغے وچ بائی ہے، ڈڈیال جلو جی، شہر آلی سیر شروع کرو۔ شہر تاں اساں اجاں دسیا کونی ہے، پر اے کہ شہر نال جیڑے علاقے لگنے، او اساں چیک کرنے، اساں کی پتہ لگا کہ اتھا سہالیہ اساں اجاں کیتا ہی کونی۔ ساڑے پاپا ہوری آئے دا جائی رہے، تے بنی کنارے اساں موجود ہاں۔ تے کنڈی شنڈی اساں آندی کونی، پتہ لگا سی اتھا کہ مچھیاں شچھیاں پینیاں ہیاں۔ مچھیاں ہن تک کوئی لبھیاں نہیں لبھیاں، پر ڈڈو اساں کی ضرور لبھسن ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ اک اور نئی ویڈیو کنی تے حاضر ہاں جی، اور اک نیا علاقہ کنی تے حاضر ہاں جی۔ اج اساں موجود ہاں جی سہالیہ نے مقام پر۔ کافی دیہاڑیاں سوں اساں سوچی رہے ساں کہ ہن کیڑا گراں رہی رہیا ہے۔ تاں اساں سوچیا دماغے وچ بائی ہے، ڈڈیال جلو جی، شہر آلی سیر شروع کرو۔ شہر تاں اساں اجاں دسیا کونی ہے، پر اے کہ شہر نال جیڑے علاقے لگنے، او اساں چیک کرنے، اساں کی پتہ لگا کہ اتھا سہالیہ اساں اجاں کیتا ہی کونی، تے نہ اساں ادھر ہور جیڑے علاقے ہے ڈڈیال نے ارد گرد، او اجاں کیتے۔ تے باقی اساں تقریباً ارد گرد نے جیڑے ہور علاقے ہے سن، او تے کور کری اوڑے، پر شہراں نال جیڑے علاقے شاقے لگنے سن، او اجاں اساں نہیں کیتے۔ کافی علاقے اتھا رہی گئے، باقی اتھا شور کافی ہے، زیادہ مین روڈ ہے، تے موٹر سائیکل وی جائی رہے، تے اساں ہن کہہ کراں، شور شرابہ تاں ہونا ہی ہے، زیادہ مین روڈا پر آئی جاؤ تے باقی ماحول ہن جلنے آں، شور شرابہ تھوڑا گھٹ کرنے آں، تے عوام کی دسنے آں جی سہالیہ نا علاقہ۔ تے جی ماڑے دوستو، اس ویلے اساں موجود ہاں جی سہالیہ نی بنی پر۔ تساں سہالیہ وزٹ چیک کیتا، یقیناً تساں انجوائے کیتا ہوسی ہے۔ اس تو اگا جا علاقہ لگنا جی، او سہالیہ پیلس نا۔ سینٹر پینا سی کس تے کسا سو پار سی سہالیہ پیلس۔ تے اساں جو تساں چیک کرائی رہے ہیں، اج صرف تساں کی سہالیہ علاقہ وغیرہ چیک کراساں۔ تے اس ویلے بنی کنارے اساں موجود ہاں۔ تے کنڈی شنڈی اساں آندی کونی، پتہ لگا سی اتھا کہ مچھیاں شچھیاں پینیاں ہیاں۔ مچھیاں ہن تک کوئی لبھیاں نہیں لبھیاں، پر ڈڈو اساں کی ضرور لبھسن ہے۔ ساون نا مہینہ وی آیا، تے بڑے بڑے ڈڈو ہو۔ ہن ساون ختم ہوئی گیا نا، بھادرے وی گیا، ہن اسے ہوا ہے۔ اسے ہوا، تائیں آواز وی نہیں آئی رہی۔ ہاں۔ ڈڈو مالے غائب ہوئی گئے، کوئی اگے پچھے چلی گئے۔ کہ انڈیاں نا سیزن نہیں چلی رہیا ڈڈو؟ ظاہری گل، ہوئی سکنا۔ ہوئی سکنا۔ ہاں۔ تساں پتہ ہوسی نا، تساں کھانے تو نہیں رہنے؟ نہ۔ ذرا تساں شکل جیڑی اچھنی چینیاں والی اچھنی ہے۔ چینی، چینی شکل۔ پتہ نہ سوہنی۔ تے باقی او بن دسو جی، اتھا بٹے شٹے لائے نے، ماڑے خیال بن بھرن گئے سی اگیاں کہ اس دیہاڑے جیڑا ہے نا، بارشاں والا سیزن ہے، تے بارشاں وچ ذرا بن فل ہوئی گئی سی، راستہ وی ہے، تے راستے ہی نا پھر او ذرا بٹے شٹے لائی نا، اس بنی کی روکیا تاکہ راستہ شاستہ او خراب نہ ہوئے۔ تے باقی ماڑے خیال جلاں کوئی اگے جا کوئی علاقہ رہی گیا سالیانہ، او تساں کی چیک کرانے۔ جی ماڑے دوستو، تساں سالیانہ وزٹ چیک کری رہے سو، تے اس ویلے اساں موجود ہاں جی سالیانہ سکول نے سامنے۔ اے جا سکول ہے نا جی، لڑکیاں دا سکول ہے، اور جس سکول نا ناں ہے جی گورنمنٹ گرلز مڈل سکول سالیہ ڈڈیال آزاد کشمیر۔ اے جا سکول ہے نا جی، اٹھویں تک سکول ہے۔ اتھے بچیاں والا سکول ہے، اتھے صرف بچیاں پڑھنیاں۔ تے اے سکول کافی پرانا ہے۔ اس سکول نا جیڑیاں ساڑیاں بھیناں پڑھنیاں رہیاں، اس جسے سکول ہی تکسن تے انہاں نیاں پرانیاں یاداں تازہ ہوئی جاسن۔ اے جا علاقہ لگنا جی منڈی اور سالیانہ لگنا، ذرا منڈی اور سالیانہ جیڑی وی ہے، او سارے اس سکول وچ اچھنے اور پڑھنے۔ اے جا سکول بنایا گیا نا، آبادی نے سینٹر وچ بنایا گیا، ارد گرد کافی اس نے علاقہ لگنا۔ ماڑے خیال اس نی تعداد وی کافی ہوسی ہے، اور سکول نی اگر تساں اندروں حالت تکو تاں کافی اچھا سکول ہے۔ کہ اس نے بوٹے شوٹے تساں تکو ہے، اندر کافی بوٹے لگے ہوئے جی، چھاواں والے بوٹے۔ دوئے وی بوٹے ذرا لگے ہوسن، ہن ذرا خوشبو لگا کے۔ اساں کی اپر کھمبے نے جانا پینا، تاں اساں کی سکول چیک کرنا سا، انہاں کھمبا ہویا ہویا ہتھ، تاں اساں اس وجہ سے کھمبے پر چڑھنے نا، نہیں تاں اساں کی دسی نہ، تاں باقی گیٹا تالے لگے۔ ذرا اساں کول چابیاں وی آیا کونی۔ اتھا کوئی ہونا سی بندہ تاں جس کول چابیاں ہونا تاں اساں اسی آکھاں، اساں سکول کھولی دو، اساں سکول وزٹ کرنا چاہنے آں، تاں او ضرور کھولی دو، اساں کی دسیا، تاں اساں کی اساں سکول دساں۔ باقی ہن ماحلے جلنے آں، کہ سالیاں جا علاقہ رہی گیا، او اساں کی چیک کرانے آں۔ جی ماڑے دوستو، اج اساں علاقہ چیک کیتا جی سالیاں نا، تے یقیناً اساں انجوائے کیتا ہوسی۔ شروع اساں کیتا سی کھلیاں گلیاں سوں، تے مین روڈا سے شروع کیتا سی۔ ظاہر اساں جو جو اگے جانے گئے تے گلیاں جیڑیاں ہونیاں گیاں جی، سوڑیاں ہونیاں گیاں۔ اس صرف ایک بندہ لنگھی سکا سی یا موٹر سائیکل لنگھی سکا سی۔ اج اساں علاقہ چیک کیتا، یقیناً اساں انجوائے کیتا ہوسی۔ اسی اساں علاقے بچائی وی اوڑے، سالیاں پیلس بچائی اوڑیا اور منڈی نا علاقہ جیڑا ہے سی، او اساں بچائی اوڑیا۔ اساں کوشش کیتی ہے جیڑا سالیاں نا علاقہ ہے، او اساں کی چیک کرنے۔ باقی اگلیاں فوٹیج اساں تساں منڈی نا علاقہ وی اور سالیاں پیلس نا علاقہ وی چیک کراساں۔ او جیڑی فوٹیج ہوسی نا جی، او الگ الگ ہوسی۔ بیک سائیڈ پر تساں کی نظر آئی رہیا ہوسی جی اس ویلے پرانا بازار۔ اے ہن نہیں پتہ سالیاں نا بازار ہے یا سائیں نی بنی نا بازار ہے۔ تے اس وقت تک اے بازار ہے جی بند پیا ہوا ہے۔ تے اس کی حالت تک کافی پرانی حالت ہے۔ پتہ لگا بہت ہی پرانا بازار سی۔ تے باقی ادھر سب پھرو جی، تے تساں کی باڑیاں شاڑیاں وی نظر آئی رہیاں ہوسن۔ کنکاں نا سیزن مڑی تے آئی رہیا جی، کنکاں شنکاں وی رسن ہے، شڈاں شڈاں وی ماریاں جی۔ باقی او پار دور ٹریکٹر شریکٹر وی لگے، باڑیاں شاڑیاں لگیاں جائی رہیاں۔ ساڑے پاپا وی آئے جائی رہے۔ السلام علیکم پاپا، کتھے جائی رہے ہو؟ ریپر جائی رہے جی۔ استاد آنے میں ریپر جائی رہیا، نہیرا پینا پیا، جلدی گھر پہنچنا، ذرا پیدل سفر کری رہیا۔ موٹر سائیکل مارو کونی، میں موٹر سائیکل مارا کہ نہیں جاواں تے جلدی گھر پہنچی جاواں۔ تے ہن ماڑے لئی گھننے اجازت، ذرا پاپا ہوری گھر جائی رہے، انڈے شنڈے گھنی تے، دودھ شودھ گھنی تے، تے اساں وی ذرا کوئی بندوبست کرنا ہے گھراں، تاں جائی تے کوئی روٹی شوٹی کھاساں۔ تے ہن ماڑے گھننے عوام اجازت، دعا کہ اساں خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، ہاں واسطہ ہی، خدا حافظ۔